مرحبا بجميع المشاركين في هذه الندوة، وأغتنم الفرصة لأتمنى للجميع رمضان مبارك سعيد إن شاء الله تعالى، وأننا عما قريب إن شاء الله سنخرج من هذه الضائقة للعودة إلى ممارسة الحياة العادية إن شاء الله تعالى في أحسن الظروف. كما أغتنم الفرصة أيضا لأشكر المنظمين الذين ينظمون مهرجان ربيع أكدال على إتاحة هذه الفرصة لجمعية النجاح للجميع للمشاركة في التوعية وتكوين الشباب والتلاميذ عبر وسائط الاتصال الاجتماعية بخصوص المشروع الشخصي للتلميذ. وهذه فرصة باش نأكدوا على أنه العمل الذي سنقوم به كيدخل في إطار خطة العمل لجمعية النجاح للجميع، وهي جمعية تم إنشاؤها منذ حوالي 5-6 سنوات. الهدف الأساسي ديالها هو مساعدة التلاميذ في مختلف المستويات الابتدائية والثانوية والجامعية أيضا على امتلاك بعض القدرات التي تمكنهم من بناء مشروع شخصي والمشروع المهني أو بصفة عامة مشروع الحياة. وهذا العمل يتم من خلال مجموعة من الأنشطة والممارسات التي تقوم بها الجمعية داخل الثانويات، داخل الجمعيات، فضاءات أخرى للتوعية بأهمية المشروع الشخصي ولإعطاء مجموعة من الآليات التي تمكن التلاميذ من أولا فهم مفهوم المشروع الشخصي، لو كونسيبت دو بروجي بيرسونيل. ثانيا توفر على مجموعة من الآليات لبناء هذا المشروع، وأيضا اكتساب مجموعة من المهارات والكفاءات التي تمكنهم من تحقيق المشروع وتطويره عبر مختلف مراحل الإنجاز. اليوم في إطار العمل اللي كنقوموا به، بالأمس كان هناك تدخل ديال السي عبد الواحد الجمباري بخصوص تقنية GPS جول positive attitude and self motivations، هو الإطار العام اللي كنبنيو فيه المشروع ديالنا. اليوم غيكون عندنا مداخلة حول مهن المستقبل أو مهارات والمهارات التي يتطلبها مهن المستقبل. وابتداء من الغد إن شاء الله هناك مجموعة من الورشات حول المشروع الشخصي، مراحل التكوين ديالو، مراحل الإعداد ديالو، مراحل الإنجاز ديالو إن شاء الله. وكذلك هناك ندوات مع مجموعة من المهنيين للتعريف بالمهن التي يزاولنا حاليا وكيف وصلوا إلى هذه المهن. هناك نوع من تبادل التجارب مع التلاميذ. إذن فالموضوع ديال الندوة ديالنا اليوم أو ديال المداخلة ديال اليوم هو حول مهن المستقبل ومهارات القرن ال21. En d'autres termes, quels sont les métiers du futur et quelles sont les compétences que ces métiers vont exiger des futurs cadres, des تلاميذ ديال اليوم، الطلبة ديال اليوم، كيفاش إن شاء الله غادي يكونوا في المستقبل، وشنو هما المهارات، شنو هما الطاقات اللي كيتطلبوا هذه المهن المستقبل. فكما لا يخفى عليكم التطور ديال المجتمع وديال البشرية بصفة عامة يمر عبر مجموعة من المراحل، وهنا غادي نركزوا على التطور الصناعي إلا بغينا نقول، لأنه هو اللي حوله تدور مجموعة من الأمور. فالمرحلة الأولى التي كانت مع أواخر القرن الثامن عشر، أي حوالي 1765، ما يسمى بالثورة الصناعية، والتي تميزت بالخصوص باستغلال الفحم واستخدام المحرك البخاري من خلال الاختراع الذي قام به جيمس وات 1769. فكانت هذه أول مرحلة في بداية عملية التصنيع. علاش كنتكلم على هذه المراحل؟ باش نعرفوا بأنه التطور اللي كنعيشوه حاليا هو نتيجة ديال تطور سابق وأيضا يمتد في المستقبل. فالمرحلة الأولى كما قلت كانت عبر المكننة et de la production. Donc la mécanisation de la production, notamment par l'invention de la machine à vapeur. ثانيا جات المرحلة الثانية حوالي 1870، تقريبا قرن فيما بعد ذلك. فالمرحلة الثانية كانت هي مرحلة الطاقة الكهربائية، والتي تميزت بصفة عامة بالإنتاج الكبير أو ما يسمى بلا برودكسيون دو ماس. فهذه الوسائل، تحديث وسائل الإنتاج والاعتماد على الطاقة الكهربائية أثر بشكل كبير على صناعة السيارات وعلى الصناعات الكيميائية. بعد ذلك أيضا بحوالي 100 سنة أخرى كتجينا المرحلة الثالثة من الثورة الاصطناعية أو الصناعية، وهي بروز الإلكترونيك وتقنيات الإعلام والتواصل.
l'éthique. Donc, le développement de l'électronique et le développement de technologies de communication de l'information ont conduit à ce qu'on appelle l'automatisation de la production. فالإنتاج دخل في مرحلة جديدة وهي مرحلة الأوتوماتيكية. ثم بعد ذلك بوقت قصير، ونلاحظ هنا أننا ما بين 1970 و 1910 ما مرش قرن كما كان في المراحل السابقة، مر أقل من قرن، حوالي 40 سنة أو 50 سنة على الأكثر، ودخلنا في المرحلة ديال لا 4e ريفوليسيون اندستريال أو ما يسمى بالاندستري 4.0. إذا هنا دخلنا في واحد المرحلة جديدة اللي كتمثل أنه كاين لانتركونيكسيون ما بين لي ماشين لي سيستيم دو برودكسيون ولي تكنيك دو كومونيكاسيون اي دو لانفورماسيون. اذا فهذا التطور هذا حاليا اللي مرينا به خلال هذه المده كامله وصلنا فيه دابا لواحد المرحله اللي هي مرحله مفصليه، مرحله اللي كتخلق واحد النوع من التحول السريع جدا، لانه الا كان تيوقع كل طفره على حوالي 100 سنه، فالطفرات التي عشناها خلال 30 40 سنه الاخيره والتي نعيشها حاليا تتميز بواحد السرعه كبيره في التطور. فالعالم الذي نعيشه اليوم هو عالم قائم على التكنولوجيا بصفه مركزه جدا، مما يفتح مجموعه من الافاق، مجموعه من الوعود حول التطور، حول اكتشافات جديده، حول اختراعات جديده، حول طرق جديده من العمل، ولكنه في نفس الوقت يطرح مجموعه من التحديات بخصوص النتائج او المخلفات او الانعكاسات ديال التكنولوجيا على الحياه اليوميه ديالنا وعلى مسائل التعامل فيما بيننا. فمثلا كامثله بسيطه يمكن ان نسوقها في هذا الاطار، لي فواتور اوتونوم او ما يسمى بالسيارات التي تقود نفسها. حاليا كنسمعوا جميع على هذا، وشفنا مجموعه من التجارب اللي كتمر في هذا المجال. ربما بعض الدول بدات كتستعمل هذه الامور، بدات كتعتمد عليها. قبل شهور كان الحديث عن بعض سكون نابيل لو تاكسي ايريان او الطاكسي الجوي. فهذه مجموعه من الاختراعات اللي كتحول الحياه اليوميه ديالنا. ثم بعد ذلك هناك نلاحظ انه كنا المثال ديال الالات les machines qui arrivent à lire les rayons X et qui permettent de faire des analyses, qui permettent de diagnostiquer, etc. Les algorithmes أو الخوارزميات التي تستجيب لمتطلبات العملاء. Donc les algorithmes qui permettent de faire de donner des réponses ou de répondre aux demandes des clients. Donc tout ça représente ce qu'on appelle مظاهر أو الأشكال الجديدة للثورة التكنولوجية الرابعة. إذا فهذا الشيء كله اللي كيطرح قدامنا مجموعه من التقنيات ومجموعه من التحولات ومجموعه من الامكانيات الجديده، فهو في نفس الوقت ياثر على الحياه ديالنا، ياثر على المهن ديال الغد تاثير كبير، وبالتالي يتطلب مهارات جديده ومتطوره من خلال هذا التاثير. مهارات من خلال الناس اللي الان كيزاولوا العمل ديالهم، فهم كيواجهوا يوميا تحديات جديده من خلال وسائل العمل، من خلال المهارات اللي خصهم يكتسبوا، من خلال المعلومات اللي خصهم يكتسبوا. وبصفه اكثر بالنسبه للتلاميذ ديال اليوم اللي هما القدره الانتاجيه ديال غدا، خصهم يكون عندهم اذا هذه القدرات وهذه الطاقات في المستقبل. فإلا درنا واحد المسح شامل ديال هذا التحول كيفاش كيتم، شنو هي المحركات السبعه الرئيسيه التي تدفع بهذا التغيير الشامل والتي تحرك هذا التغيير الشامل؟ هناك اولا ما يلاحظ من انه او يسمى بالجاب سانيتير، الفجوه الصحيه، بمعنى ان هناك واحد المجموعه كبيره من المعلومات اللي اليوم متعلقه بالصحه ولات حاضره، وما نعيشه اليوم خلال هذه الازمه ديال الكوفيد خير دليل على هذه المساله. فيوميا من خلال مجموعه من الوسائط، من خلال مجموعه من قنوات الاتصال، نتوصل بمعلومات كثيره جدا يصعب في بعض الاحيان فهمها وبالاحرى معالجتها وتحليلها ايضا. فهذه المجموعات وهذا الانفجار ديال المعلومات والتراكم ديال المعلومات فغادي يحول المجال الصحي بواحد الطريقه غريبه جدا، مما يفتح ايضا مجموعه من المهن، مجموعه من المهارات في المستقبل. المحرك الثاني الذي يغير الواقع الحالي وبصفه اكثر سيغير المستقبل وهو ما يسمى بلا ديزانستيتيوشناليزاسيون او الغاء المؤسسات على الاصح. ربما الترجمه ليست دقيقه بالشكل الكافي، اما المهم انه les technologies connectives va produire d'autres formes de production, va produire d'autres formes je dirais de gestion de la société. خير مثال على ذلك، اليوم كاينه واحد الدوله ما كاينه حتى شي خريطه في العالم وعندها واحد التاثير كبير على العالم، وهي دوله جوجل. فإلا خدينا جوجل
كمؤسسه فهي عندها واحد التاثير كبير على مجموعه من الاحداث في العالم، على مجموعه من التطورات في العالم، على مجموعه من القرارات في العالم، مع العلم انها ليست مؤسسه رسميه، لا هي داخل الامم المتحده ولا هي تابعه لمؤسسه حكوميه معينه، ومع ذلك فهي تخلق مجموعه من التغيرات ومجموعه من العلاقات الجديده بين جميع المتدخلين او جميع العاملين على المستوى الدولي. المحرك الثالث وهو الطاقه، كما نعلم انه العالم يعيش تحدي كبير وهو تحدي الطاقات المتجدده. فالقرن الحادي والعشرين سنلاحظ وبدأنا كنعيشوا هذا الشيء بانه هناك استثمارات كبيره في مجال الطاقات المتجدده وتقنيات الانتاج المتوزعه. فخير دليل على ذلك ما قام به المغرب في هذا المجال، وهو عمل رائد جدا. فالمغرب من خلال برنامج الطاقات المتجدده يطمح انه خلال ال 20 سنه القادمه يكون اكثر من 50% من الطاقه المستهلكه في المغرب يكون مصدرها طاقات مجدده. وبرنامج نور الحمد لله اللي هو بلغ مراحل متقدمه جدا من الانجاز من خلال نور 1 ونور 2 اللي راهم حاليا خدامين، نور 3 و4 اللي في المستقبل ان شاء الله يكونوا سيتم اطلاقهما ايضا. فمجال الطاقه يشكل ايضا واحد من المحركات التي تدفع الى هذا التغيير في المستقبل ان شاء الله. ايضا من بين الخصائص التي نعيشها حاليا في الوضع الحالي اننا نعيش فتره مطبوعه بنوع من التقلب وعدم الاستقرار وعدم اليقين، volatilité et incertitude. فانكور اون فوا المثال الذي نعيشه حاليا بالكوفيد يمثل بانه كثره المعلومات، تضارب المعلومات، تسارع الاحداث يجعل انه في بعض الاحيان من الصعب جدا التكهن بما سيكون في المستقبل او رسم خطط مستقبليه على مدى بعيد جدا. فخلال سنوات الثمانينات وخلال سنوات السبعينات كانت هناك المخططات الخماسيه من بين الاستراتيجيات الكبيره لتنميه الدول. حاليا من الصعب جدا انك تلقى شي واحد كيتكلم على مخطط خماسي. علاش؟ لانه الاحداث تمر بطريقه متسارعه جدا، الامور تتغير بشكل مستمر مما يخلق واحد النوع من عدم اليقين، دونك لانسيرتيتود اي لا فولاتيليتي دي زيفينمون. هادشي كلشي كيأثر على القدره الاستباقيه على وفي نفس الوقت كيتطلب بانه الانسان خصوصا الطلبه والتلاميذ يكون عندهم القدره ويكون عندهم الاستعداد كما سنرى فيما ياتي من مراحل هذا العرض، انه تكون عندهم قدره جديده على التكيف مع هذه الانسيرتيتود ومع التطورات. المحرك الخامس فهو ما يصطلح عليه بالآلات الذكية ou d'une façon beaucoup plus générale et d'une façon beaucoup plus transversale tout ce qui est en relation avec l'intelligence artificielle aujourd'hui. Ce qu'on est en train de remarquer, c'est une sorte de partenariat entre les machines et les hommes qui est en train de se construire. Et donc, on imagine que l'impact de ça aujourd'hui est très important sur pratiquement tous les secteurs. L'intelligence artificielle, c'est une transformation transversale qui va toucher pratiquement tous les secteurs. Donc, الذكاء الاصطناعي هو تحول أفقي سيؤثر على جميع المجالات. سنجد حاليا نجده في مجال الصحة، في مجال الأمن، في مجال الفلاحة، في مجال الصناعة، في مجال الدراسة، في مجموعة من الأمور. فغيكون واحد التأثير كبير على المستقبل إن شاء الله. المحرك السادس ce qu'on appelle les nouveaux modes de fabrication. Depuis la création des machines ou des imprimantes 3D, il y a toute une autre façon aujourd'hui de faire les choses. On arrive même à produire aujourd'hui ce qu'on appelle des organes humains à travers l'impression 3D. Et donc, cette flexibilité qui est offerte avec ces modes de fabrication nouveaux va certainement modifier donc les processus de production, les processus industriels, etc. المحرك السابع والأخير وهو البيانات الضخمه سكون ابل لي بيج داتا. فكنا تنقولوا شحال هذه باللي l'information c'est le pouvoir. Aujourd'hui c'est quelque chose qui est vraiment confirmé اللي اصبح الان واقع ماشي على مستوى الاشخاص مي على مستوى الدول، على مستوى المؤسسات. فالحصول على المعلومات والحصول على البيانات والحصول على المعطيات التي توفر فيها مجموعه من المعايير ديال المصداقيه وديال الدقه وديال التراكم فكيعطي واحد القدره كبيره على استباق الاحداث، واحد القدره كبيره على ابتكار مجموعه من الامور الجديده. اذا فهذا مجال كبير ايضا بحال الانتيليجنس ارتيفيسيال qui est transversal et qui transforme donc les systèmes de production. Donc
juste pour donner quelques exemples على هذا المحرك ديال التغيير, le Forum économique mondial, qui est l'une des institutions les plus influentes à l'échelle internationale, également a donné quelques indications sur les impacts des changements qui peuvent avoir lieu. Il y a surtout les changements démographiques, les changements en termes de nouveaux, ce qu'on appelle les nouveaux marchés émergents. Il y a les changements climatiques, c'est quelque chose qui est maintenant aujourd'hui une réalité que nous vivons au jour le jour. La variabilité géopolitique, donc ce qu'on est en train de vivre aujourd'hui entre la Chine et les États-Unis comme étant les deux pôles puissants à travers le monde et qui sont en train de redéfinir un peu les rapports géopolitiques à l'international. Donc, التحول الديموغرافي خلال أنه l'espérance de vie تتمتد بواحد الطريقة كبيرة. دونك فهادشي كلشي كيخلق واحد كاين بعض الامور اللي عندها تاثير حاليا كما تلاحظون في البيان, وكاين امور اللي غيكون عندها تاثير عما قريب في المستقبل. بما يخص التحولات التكنولوجيه تحدثنا عليها, ولكن هناك مجموعه ايضا من الامور اللي تكلم عليها هذا التقرير ديال الفورم ايكونوميك مونديال. بعض النماذج باش نوضحوا هذه الصوره هذه في مجال الزراعه مثلا. فكنا واحد الوقت نتكلموا على مكننه الزراعه ولا l'automatisation de l'agriculture à travers le tracteur, à travers des choses comme ça, à travers l'irrigation par goutte à goutte, etc. Aujourd'hui, on parle de l'agriculture intelligente. L'agriculture intelligente, c'est un ensemble de ressources technologiques qui sont mises à disposition de l'agriculture pour pouvoir modifier la façon de faire ce métier. Le métier de l'agriculteur, pour schématiser d'une façon basique, بصورة نمطية بسيطة جدا, حرث الأرض, لوح سميتو البذور, سقي ولا تسناش تشطيح وسالات الفلاحة. حاليا الأمور تطورت بواحد الشكل كبير بأنه كنتكلموا على الزراعة الذكية اللي كتدخل فيها مجموعة من الأمور, فيها لو درون, فيها لي تريتمون انفورماتيك, فيها الانتيليجنس ارتيفيسيال, فيها لي ساتيليت, فيها اللي كتخلق انه في مهن اللي مرتبطه بالفلاحه اليوم ما بقاش غير الفلاح ولا لانفورماتيسيان يمكن له يخدم في الفلاحه, ولا لو سبيسياليست ديال لي دوني ساتيليت يمكن له يخدم في الفلاحه وما الى ذلك. كما انكم تلاحظون بعض الصور ان هنا عندنا الفلاحه اللي كدار خارج اورشو. دونك سي نعم اللي مثلا نشوفوش ليكرون ديالك كاين با بارطاجي من الصباح وانا بارطاجيه ما كاينش. نو لا جو في ريفينير بوتيتر. دابا كتشوفوه, اسمح لي. دوك بالصباح وانا كنهضر غير في وي كنشوفو سي بون دابا. سي بون c'est encore le cas, c'est bon. C'est bon. Très bien. Donc je disais que par exemple dans le domaine de l'agriculture, il y a une révolution. On ne parle plus de l'agriculture mécanique qui était un peu à la mode il y a quelques années. On parle aujourd'hui de l'agriculture في مجال الصحة مثلا. On est en train de faire une transition كندوزو واحد المرحلة ديال ce qu'on appelait les فحوصات الدورية أو les bilans périodiques à quelque chose qui est continu, الرعاية المستمرة. حاليا الإنسان va être connecté avec, à travers son téléphone, à travers une montre, à travers d'autres moyens. Il peut faire un bilan pratiquement en continu par rapport à الصحة ديالو. دونك هاد التحولات في مجال الصحة كتخلق واحد المجموعة من الأمور المختلفة من خلال المهن ومن التعامل ديالنا معها. إلا خدينا مجال الإعلام, الانسان كيتحول من مجرد مستهلك سلبي. الا خديتي مثلا لا بريس اكريت كتشري الجورنال كتقرا وكاين حتى حاليا من تويتر, الفيسبوك, الواتساب, الجيميل, الانستغرام, لينكدين, énormément de nouvelles choses qui sont là et qui nous donnent également aux consommateurs la possibilité également de produire de l'information. Donc c'est de l'interactivité dans ce domaine-là. Et on a vu par exemple que des gens aujourd'hui créent des sites d'information en deux mouvements, en 3 temps de mouvement rapidement. Ils commencent à produire de l'information, etc. تأثيرات ديال هذا الشيء هذا على عالم المهن. فواحد الدراسة اللي قاموا بها مجموعة من الخبراء ديال ديل, وهي شركة كبيرة في مجال الإعلاميات. فإلا سمحتوا لي نرجع غابيدمون لهذه التحولات. فمثلا إلا خدينا مثلا في مجال الأمن, فمن بين التطورات اللي كتعيشها حاليا التكنولوجيا واللي كتفتح مجموعة من المهن جديدة ومجموعة من الممارسات جديدة, التحول من عمل المباحث داك لونكيت اللي كتجي من بعد ما كيوقع مثلا واحد العمل اجرامي الى سكون ابل لا بوليس بريديكتيف. دونك il y a aujourd'hui des algorithmes, des moyens de traitement de l'information sur une zone
à travers l'historique, à travers les collectes d'informations, à travers les caméras de surveillance, qui permettent de la prédiction qu'on aura une probabilité de temps d'avoir un crime ou d'avoir une action ce qui permet aux autorités de pouvoir anticiper sur ces cas, par exemple. La même chose par rapport aux infrastructures aujourd'hui. On parlait de l'autoroute, on parlait de chemin de fer. Il y a Elon Musk qui est en train de développer ce qu'on appelle le Hyperloop. C'est un tunnel qui va faire ce qu'on a l'habitude de faire en 4 heures ou en termes de trajet, et le faire en quelques minutes. Et donc tout ça, c'est quelque chose qui est en train de se développer et qui va impacter donc المهن ديالنا. من بين هذه التأثيرات كما قلت أنه مجموعة من الخبراء ديال دال وديال معهد المستقبل اللي هو معهد في الولايات المتحدة بمدينة بالو ألتو على التغييرات اللي يمكن توصل لعالم الأعمال وعالم الشغل من خلال هذه التحولات التكنولوجية. فهذه الدراسة كتبين واحد النتيجة مذهلة، واحد النتيجة غريبة جدا. 85% من الوظائف اللي غتكون في 2030 أي من هنا ل 10 سنين غير موجودة اليوم. رقم هائل جدا. يجب أن نأخذ هذا الرقم بواحد النوع من un peu de recul. لأنه رقم valable pour les États-Unis parce que c'est un pays très développé, mais n'empêche que tous les pays vont être impactés, peut-être pas à ce même taux de 85%, mais sinon on est impacté à 20% à 25%, c'est beaucoup. بمعنى أنه التلاميذ اللي تيقراو اليوم غادي يخدموا شي خدامين اللي ما كاينينش، وربما تيقراو شي حوايج اللي ما عندهمش علاقه بديك الخدمه اللي غيقراو. دونك سي ان ديلام، مشكل كبير. كيفاش هذا اللي كنوجدوه اليوم غدا يخدم واحد الخدمه اللي ما كايناش، بمعنى انه كنطلبوا منه باش يتعلم شي حوايج اللي غيستعملهم ولا ما غيستعملهمش في المستقبل، واشكال كبير. دونك واحد العدد كبير من المهن اللي غتكون في المستقبل غير موجوده حاليا. كما قلنا قبل قليل، ف l'intelligence artificielle va créer énormément de changements et énormément de métiers vont tourner autour de ça. Et donc, contrairement à ce que disent beaucoup de gens, c'est que tout ce qui est automatisation, tout ce qui est intelligence artificielle va détruire des emplois, غادي يخلق البطاله وداك الشيء. فمجموعه من الخبراء تيقول انه ربما غادي il va détruire des emplois، غادي يؤدي الى اندثار مجموعه من المهن، ولكن في نفس الوقت يخلق مهن جديده ويطلب قدرات جديده. Et donc, je pense qu'il faut s'orienter vers de nouveaux horizons dans ce sens. من بين المسائل اللي كيكون التاثير ديالها بانه كنلاحظوا بانه دابا ما بقاتش الدول اللي كتسابق ولا المدن اللي كتسابق على الاستثمارات. اتيتر d'exemple, Amazon, je pense il y a l'année اللي فاتت, c'est pas loin, ils ont annoncé qu'ils vont investir 5 milliards pour créer un deuxième pôle de leur activité. Le premier pôle à les États-Unis, et ils veulent créer un deuxième pôle. Et ils ont reçu 200 اقتراح من 200 مدينه باش يستقبلهم، وكتعرض عليهم مجموعه من الامتيازات ومجموعه من التسهيلات. علاش؟ لانهم عارفين بانه هذاك الاستثمار غادي يخلق فرص شغل مستقبليه، فبذلك هم كيحاولوا يعطيو هذه الفرص بالنسبه للناس ديالهم في المستقبل. من بين التاثيرات ايضا وهو التحول في الصيغه ديال العمل. حاليا كاين اكثر من 57 مليون عامل في الولايات المتحده الامريكيه، اي حوالي 56% كيخدموا لحسابهم الخاص. ما بقاش داك المفهوم ديال كنخدم اون طونك سالاريي ولا موظف في شركه ولا موظف مع الدوله. الناس كتخدم على سكون ابل لي فريلانس. Et les freelances aujourd'hui sont une tendance en augmentation. إلا كتشوفوا الصوره اللي مطروحه او لو غراف اللي مطروح هنا، كنلاحظوا انه ما بين 2017 و 2027 فعدد الناس اللي خدامين اون طونك فريلانس غادي يطلع بواحد الطريقه جد واضحه. في نفس الوقت العدد ديال الناس اللي خدامين كموظفين ولا كمستخدمين فهو في تراجع مستمر، بمعنى انه الطريقه ديال العمل ديالنا غتختلف في المستقبل. كيأكد هذا الشيء مجموعه من الدراسات والابحاث ديال الخبراء مختلفين. فمثلا كتلقى مثلا حاليا خصوصا في اوروبا وفي امريكا الشماليه كتلقاه نفس الوقت سائق ديال في تي سي ديال اوبر، وكيقدم باغ اكزومبل ان سيرفيس دو ريستوراسيون دو تريتور ابارتي من دارو. il fait de la modélisation de bijoux en même temps c'est un coach etc. علاش؟ لانه la flexibilité اللي ولات عند الناس في التعامل مع العمل ولي مويان تكنولوجيك leur permettent de faire tout ça. ف selon واحد ليتود دارها سميتو
la foire des petits projets ou des petites entreprises françaises. 70% من الناس اللي تيخدموا هذه الخدمه ديال plusieurs emplois, c'est un choix داروه ماشي زعما الا ايتي امبوزي عليهم داروا في العمل ما لقاش ولا كيشكوا من البطاله. هو اختار يعمل بهذيك الطريقه لانه بان له على انه ممكن اولا يحقق الاهداف ديالو، ممكن انه يحقق الذات ديالو، ممكن انه يكون عنده واحد المداخل ماليه كثيره من خلال هذه الطريقه ديال العمل اللي كتمكنه انه يعمل مجموعه من المجالات في نفس الوقت. وهذا العدد في تزايد مستمر. يسكن نابيل هذا هما اللي كيسميوهم بلي سلاشر بان كتلقى مثلا عنده je sais pas chauffeur slash traiteur slash coach slash ce qu'on veut. donc عنده واحد ليسته طويله ديال المهن اللي كيمكن يديرها. اذا هاد الوظائف هي في تطور مستمر. اذا فهي كيخلينا اننا نكونوا مستعدين باش نواجهوا هادشي في المستقبل. حتى باش نوضحوا على مستوى المهن وعلى مستوى الانتاج او الاكتيفيتي ايكونوميك او الانشطه الاقتصاديه بعض مظاهر التغيير اللي تاثرت بالتكنولوجيا وتاثرت بهذه التحولات. فإلا خدينا مثلا اوبر اكبر شركه لسيارات الاجره في العالم، مع العلم انها لا تملك اي سياره. سي كوميم بارادوكسال. Le plus grand fournisseur de services de transport par taxi, il n'a pas une voiture, une seule voiture ما عندوش. Il a juste des ordinateurs et des personnes derrière ces ordinateurs pour pouvoir mettre en contact quelqu'un qui a une voiture avec quelqu'un qui veut avoir un service de transport. Donc داك القضيه ديال الطاكسي والجريمه وداك الشيء متجاوزه حاليا. الا خدينا فيسبوك مثلا، فيسبوك سي لا بلو غروند بلاتفورم دو ميديا في العالم، سي لا بلو غروند اكبر جورنال في العالم. بغينا نهضروا بهذا الصيغه هذه، مع العلم انه ما كاينتج والو. الناس اللي داخلين هما اللي كينتجوا المعلومات، الناس اللي داخلين هما كينتجوا الاخبار، الناس اللي داخلين هما كيعطيو المحتوى. lui il ne produit aucun contenu. Deux autres exemples rapidement pour passer à autre chose. الا خدينا Airbnb, c'est la plus grande ou l'institution ou la société fournisseur de logements au monde, notamment dans le domaine de l'hôtellerie. Mais il n'y a une seule chambre. Il ne fait que mettre en connexion les gens à travers le monde kamel. Donc il y a des gens qui ont des biens à louer et il y a des gens qui ont besoin d'un service de logement. Et dans Airbnb, qu'est-ce qu'il fait? C'est une mise en contact entre ces personnes et il gagne de l'argent à travers ça et il crée des emplois à travers ça. Et donc vous voyez qu'on est en train de vivre déjà ce changement dont on a parlé tout à l'heure. Et donc, selon toujours une étude qui a été faite par le World Economic Forum, ils essayent de donner un peu quelques métiers qui sont émergents dans les quelques années à venir. Le rapport a été publié, je pense, en 2018. Il parlait de 2022 et on parlait d'un certain nombre de métiers, par exemple tout ce qui est data analyst and scientist. C'est quelque chose qui est en lien avec ce qu'on a vu tout à l'heure, tout ce qui est big data. Donc, c'est quelque chose de très important. L'intelligence artificielle, machine learning, c'est un domaine qui va exploser, qui explose déjà aujourd'hui. Il y a beaucoup de monde. Les digital transformation spécialistes, aujourd'hui, on parle de gestionnaire d'identité numérique, gestionnaire de profil numérique, gestionnaire de réputation numérique, etc. Les problèmes de sécurité, par exemple, informatique, etc. Il y a énormément de choses qui sont en train de développer. Par contre, il y a des métiers qui vont certainement finir par disparaître. Je donne un exemple très simple ici. Par exemple, il parle de tout ce qui est Client Information and Customer Services Workers. داك السيد اللي كان تيتصل بالزبناء وتيشوف شنو هي الاحتياجات ديالهم، تيسولوا واش عجبك هذا البرودوي ما عجبكش. Aujourd'hui, à travers ce qu'on collecte comme information, à travers les smartphones, à travers l'accès à Internet, à travers les emails, etc., permet de dresser un profil spécifique à chaque client. Et donc, on a besoin d'un autre profil de personnes pour pouvoir assurer cette mission. Une autre étude qui a été publiée par des Anglais et qui montre un peu les métiers qui connaissent un très grand développement la période 2016-2026. Donc, on voit que tout ce qui est énergie, donc domaine des énergies renouvelables, il y a énormément de demandes, que ce soit solaire ou l'énergie éolienne. Il y a également tout ce qu'on appelle soins à domicile en matière de santé. Donc, c'est quelque chose qui se développe énormément pour plusieurs raisons. Parce qu'aujourd'hui, on a accès à ces soins par les moyens de communication. Il y a une population âgée qui ne peut pas se déplacer, donc il a besoin etc. Domaine des statistiques,
Ça, je pense que c'est quelque chose qui devient vraiment, vraiment central parce que la masse de données qu'on est en train de collecter sur énormément de phénomènes, donc les traiter, les analyser, en tirer des conclusions, proposer à partir de ça. Donc, les choses qui sont plus ou moins classiques, ils vont continuer à se développer, développement de logiciels, etc., etc. Donc, on voit effectivement qu'aujourd'hui, donc le domaine des métiers connaît une évolution extrêmement rapide, extrêmement profonde. Donc, تفرض على الناس او على التلاميذ ديال اليوم الطلبه ديال اليوم يجدوا راسهم من هذه التحولات ويعطيو راسهم الوقت باش يكتسبوا مهارات جديده ويكتسبوا. فهنا كنعطي جوج الامثله. هذا واحد المؤلف سميتو 21st Century Skills qui est une référence en la matière. D'ailleurs يمكن لكم تلقاه sur internet. اللي تيقول لك بانه لقد تغير العالم بشكل اساسي في السنوات الاخيره لدرجه ان ادوار التعلم والتعليم في الحياه اليوميه قد تغيرت ايضا الى الابد. Les modes de formation, d'enseignement d'aujourd'hui sont carrément dépassés. مشى عليهم الحال. الا بقينا كنقراو بنفس الطريقه ولا التلميذ بقى تيكتفي بداك الشيء اللي كتقري ليه المدرسه اليوم غيلقى راسو غدا اورجو خارج اللعبه. فلا بد انه يعطي راسو مهارات جديده ويعطي راسو قدرات جديده باش يمكن له يواجه المستقبل. Le CDE, pardon, c'est l'Organisation de la coopération et développement économique qui est une référence en matière de coopération économique à l'échelle internationale et qui fait énormément d'études, مجموعة من الدراسات الاستباقية حول العلاقات الدولية حول التطور الاقتصادي etc. La même chose, le même constat. Donc كيتكلم على مهارات القرن ال21 اللي سماوها تحول الطلاب إلى خبراء متعددي الاستخدامات. Ce qu'il a appelé étudiant versatile. Quelqu'un qui doit être capable de se mettre dans plusieurs moules en fonction de la situation. Ce qu'on va avoir un peu rapidement dans les quelques slides qui vont venir pour un peu voir quelles sont les compétences qu'on est en train de voir. Donc, pour résumer, aujourd'hui, on est en train de faire un passage vers un nouveau monde et ce nouveau monde demande un certain nombre de compétences. Et là, on va parler un peu de ces compétences pour les années à venir et pour aujourd'hui même. من دابا لانه اكتساب هذه القدرات كيمكن الانسان تكون عنده تكون ابل ان افونتاج كومبيتيتيف، تكون عنده واحد الميزه بالنسبه لسوق الشغل، بالنسبه لسوق العمل، بالنسبه للحياه بشكل يومي. هناك ثلاثه ديال المجالات ديال القدرات او ديال الكفاءات المهارات اللي خص الانسان يكتسبهم بالنسبه للمستقبل. هناك سكون ابل لي كاباسيتي فوندامونتال او الكفايات الاساسيه، هناك كفايات التعامل لي كومبيتونس بور ابوردي لي بروبليم كومبلكس، وهناك الكفايات او المتعلقه والمهارات المتعلقه بالصفات الشخصيه. فيما يتعلق بالكفايات الاساسيه في الحياه اليوميه فكل ما يتعلق باكتساب المعلومات او المعرفه. اليوم معرفه القراءه والكتابه ما بقاش منحصره بانك تعرف لغه واحده او لا تعرف، تكون عندك قدره على فهم واستخدام لغات متعدده بكل الطرق، كتابه ونطقا وقراءه والى ذلك. ايضا قدرات في مجال استخدام الارقام والرموز لفهم العلاقه الكميه والتعبير عنها. ما بقاش عندنا هذاك الانسان اللي يلاه خصو يفهم في الليتر بوحدو ولا يفهم في المات بوحدو ولا يفهم في الشيمي بوحدو. نو، il faut être vraiment avoir des capacités dans tous ces domaines. La culture scientifique, quelqu'un qui كيعرف غير المات il va être dépassé. Quelqu'un اللي ما كيعرف غير السيونس ناتورال ولا الاس في تي il va être dépassé. Donc il faut avoir une capacité de utiliser les connaissances et les principes scientifiques pour comprendre l'environnement, pour tester des hypothèses, pour appliquer des choses. Les connaissances des technologies de l'information et de communication, je pense que ça c'est une évidence. الناس كلهم عايشين في هذا الشيء بواحد طريقه كبيره. غير هو لا كونيسونس ما كتعنيش الاستهلاك فقط. لا كونيسونس معناها انني يكون عندي القدره على استخدام المحتوى ولا استخدام التكنولوجيا على créer également du contenu, créer également s'il le faut une combinaison de ces techniques pour pouvoir répondre à un besoin, etc., pour chercher de l'information, pour apporter des réponses, etc., etc. Pas uniquement en tant que consommateur, mais en tant que producteur à travers les technologies de l'information et de la communication. La culture financière, donc un minimum de connaissances dans le domaine des finances devient quelque chose de transversal. الطالب ولا التلميذ الى بغى يخلق المقاوله ديالو، بغى يخلق اون ستارت اب، un minimum de connaissances financières devient indispensable باش يمكن له يمشي في هذا المجال. وايضا بصفه عامه tout ce qui est culture générale, tout ce qui est culture civique, parce que nous baignons dans un monde
comme un multiculturel, il faut avoir quand même un minimum de connaissances. Donc, le premier bloc des compétences pour les métiers d'avenir, c'est les capacités fondamentales et qui ont une relation avec les connaissances linguistiques, numériques, scientifiques, culturelles, financières, etc. Donc ça, c'est le premier bloc et ça, c'est le premier pilier des compétences la المهارات المستقبلية. La deuxième composante, ce qu'on appelle les compétences pour aborder les problèmes complexes ou الكفاءات للتعامل مع المشاكل المعقدة. ما بقيناش دابا في ذاك المشاكل البسيطة والمشاكل الأحادية unidimensionnelles. Nous faisons face quotidiennement à des problèmes اللي عندهم فالطالب ديال اليوم التلميذ ديال اليوم اللي هو كيوجد راسه باش يكون فاعل اقتصادي وفاعل مجتمعي وفاعل ديال المجتمع ديال المستقبل خص تكون عنده هذه الكفاءات. هذه الكفاءات كتدخل على الاقل في 4 ديال الخانات. الخانه الاولى سكون ابل ليسبري كريتيك اي لا كاباسيتي ا ريزولفر دي بروبليم. ليسبري كريتيك شنو هو؟ القدره على تحديد وتحليل وتقييم المواقف والافكار ماشي غير القبول بها. Donc la capacité de identifier, analyser, évaluer et de régler les problèmes, de trouver des solutions à des problèmes. Ça, c'est quelque chose. Aujourd'hui, quand on recrute quelqu'un, c'est pour qu'il puisse participer à la solution des problèmes. Et je me rappelle ici une phrase très célèbre le fondateur d'Apple, Job Stevens, qui disait on recrute les ingénieurs pour qu'ils nous règlent des problèmes, mais pas pour qu'on leur dise qu'est-ce qu'on doit faire. خص هذاك المهندس هو اللي يجي يقترح لك الحل ديال المشكل، هو اللي يقول لك فوالا شنو دير، هو اللي يستعرض كاع البيزوان يقول لك فوالا on a besoin de faire telle chose, ça va nous permettre d'atteindre tel objectif, de répondre à tel problème. Donc القدرة الأولى في مجال التعامل مع les problèmes complexes, c'est l'esprit critique plus la capacité de résoudre des problèmes. Parce que ça devient vraiment quelque chose de très important. La deuxième capacité ou la deuxième compétence dans ce domaine, c'est la créativité, l'ibda'. Et donc, l'accepter les solutions standards, etc., c'est dépasser. Donc, la capacité d'imaginer, de concevoir de nouvelles solutions novatrices pour aborder les problèmes, pour répondre aux questions, pour exprimer le sens d'un certain nombre de choses, la capacité de faire la synthèse, etc. Donc, القدرة على تخيل وابتكار حلول جديدة، ابتكار ماشي حتى حلول جديدة، بعض المرات يكون un besoin ما كاينش et c'est la solution technologique qui crée le besoin. Et le meilleur exemple de ça, c'est le téléphone portable. Le téléphone portable au début des années 90, c'est quelque chose qui n'existait pas. Et les gens étaient contents avec ce qu'ils avaient. Et quand on a créé le téléphone portable, on a créé autour de ça de nouveaux besoins. On a créé des besoins en termes d'instantanéité de la réponse, on a créé des besoins en termes de continuité de l'activité, etc. etc. Donc, هذا هو العنصر الثاني la créativité الإبداع. من بين المهارات التي يجب اكتسابها للاستعداد لهذا العالم المتطور الذي نعيش فيه حاليا. La communication, au sens large, c'est la capacité de écouter, comprendre, transmettre, contextualiser, traiter, analyser l'information pour être en communication avec les gens, pour être en interaction avec les gens. Et cette communication aujourd'hui, c'est une communication multicanale. Donc, oralement, via le téléphone, via l'ordinateur, via des applications. Donc, القدرة على الاستماع للمعلومات، الفهم ديالها، الاستيعاب ديالها، وضعها في السياق ديالها. Donc, être totalement en communication avec les gens par tous les moyens. Communiquer avec quelqu'un via WhatsApp ou quelqu'un via, je ne sais pas, autre moyen Zoom ou avec un autre moyen de communication. Et à chaque fois, on adapte l'information qu'on va transmettre, la forme de l'information en fonction de l'outil. Donc, cette capacité de communication, c'est également un pilier très important en termes de skills que les jeunes doivent acquérir pour l'avenir. جاوزنا ذاك التعريف البسيط ديال الكوميونيكاسيون ديال انه قناه الارسال وقناه الاستقبال والميساج. دخلنا في واحد العولمه اللي ان beaucoup plus complexe que ça. Quatrième pilier, c'est la collaboration-coopération. Aujourd'hui, les problèmes sont multidimensionnels, font appel à plusieurs technologies, font appel à plusieurs ressources et ne peuvent pas être réglés d'une façon unilatérale. Donc, on est obligé d'avoir la capacité de travailler avec les gens, d'être en équipe, d'échanger avec les équipes, de travailler sur un objectif commun, etc. Donc, ça, c'est également une capacité qu'il faut acquérir, qu'il faut développer, parce que celui qui est là dans son petit coin en train de régler un problème, il va passer peut-être 6 mois, 7 mois à régler un problème, alors que la mise en collaboration et le recours à d'autres compétences, à d'autres personnes, on peut régler le même problème, pas en 6 mois, mais peut-être en quelques semaines.
Et vous voyez que ça devient quelque chose de très important et ce n'est pas évident, la collaboration. Et donc, القدرة على العمل ضمن فريق مع هدف مشترك مع اشتراك القدرات والتعامل مع الناس فهي أيضا مجموعة من الكفاءات اللي داخلة في هذا الإطار. Et donc, العنصر الثاني les compétences pour régler les problèmes complexes أو الكفاءات للتعامل مع المشاكل المعقدة 4 ديال الأمور. La créativité, القدرة على الإبداع, l'esprit critique, القدرة على النقد والتحليل, la communication et la collaboration. Et le dernier pilier, les caractéristiques personnelles à acquérir pour pouvoir aborder un environnement qui est en changement permanent, en changement perpétuel. Donc là, on a une liste qu'on peut allonger beaucoup plus que ça, mais ici, je partage avec vous quelques exemples de caractères personnels qui sont demandés à l'élève d'aujourd'hui et à l'acteur économique, à l'acteur social, à l'acteur de demain, à savoir être curieux. C'est-à-dire que ما يمكنش الواحد يبقى ساد عليه في واحد القوقعه. Il faut s'ouvrir, c'est la capacité, le désir de poser des questions, de connaître autre chose, d'avoir un esprit ouvert, d'avoir واحد الانفتاح كبير, القدره والرغبه في طرح الاسئله, في البحث عن الاجوبه ايضا. L'esprit d'initiative, c'est quelque chose de très important pour les jeunes. Donc, il faut prendre l'initiative, il faut anticiper sur le problème, il faut se proposer, il faut être un leader dans ce domaine. Donc, l'esprit d'initiative, c'est vraiment très important. القدرة والرغبة في القيام بمهمة أو هدف جديد بشكل استباقي. Donc, il faut toujours être un peu en avant-garde par rapport à ça. La persistance, المثابرة. Donc, il faut revenir à la charge plusieurs fois quand on vous donne un problème, quand on vous confie une mission, كتكلف شي مهمة, بس تكون عندك القدرة على أنك تحافظ على نفس الريتم ديال العمل, على نفس الرتابة ديال العمل والقدرة على العمل والجهد المثابرة باش توصل للهدف النهائي ديالك. L'adaptabilité, donc c'est une sorte de souplesse, القدرة على تغيير الخطط, تغيير الأساليب, تغيير الآراء, تغيير المواقف, ماشي بداك الشكل السلبي, تغيير الآراء والمواقف, الشكل الإيجابي, بما أنه إلا بانت معطيات جديدة, بانت ظروف جديدة, بانت حالات جديدة, فالمهندس ديال غدا, الطبيب ديال غدا, المحلل ديال غدا, الممرض ديال غدا تكون عنده القدره على التكيف مع هذه الامور هذه, تكون عنده القدره على انه يغير ذاك الوضعيه كامله هو فاش عايش باش يمكن له يتعامل مع المعطيات الجديده ويتعامل مع الظروف الجديده. لو ليدرشيب, دونك راه باين حاليا بانه الناس اللي كياخذوا المبادره هما الاولين اللي كتكون عندهم القدره على قياده الاخرين, كتكون القدره على تحديد الهدف وعلى تجميع الناس حولهم واللي غيكون عندهم تاثير كبير في المستقبل. واخيرا الوعي الاجتماعي والثقافي. حنا كنعيشوا في واحد المجتمع فيه فرص التواصل, فرص التعامل, فرص الانتراكتيفيتي كثار, فلا بد انه الانسان اللي غيعيش في المجتمع يطور هذه القدره على الوعي الاجتماعي. اذا فهادو هما الافكار وهادو هما الخلاصات اللي قصصتهم معكم ان شاء الله في هذا السيمينار ديالنا, ونتمنى انه تكون الامور وصلت, الميساج وصل بطريقه واضحه, ولا كانت شي اسئله ولا شي مداخلات فمرحبا واهلا وسهلا. الو الساده المنظمين,